இப்போ கதை யாருக்கிட்ட காணோம் وعلیکم السلام بھیا کیا حال ہے ٹھیک ہے لالا تو کل پکا پتا جاگ رہے ان شاء اللہ سٹ کر رہا گھر میں بلا جلدی بڑھائے والا گھر میں بہو ہے اچھا دے تو پتا ہے ہاں بھائی چھوٹے کو پکے اڑے گا نہ مرا دا سچ رہا ہے کے لیے کیا یہ کام کرے میں گھر میں نہ سلا لینا کما کر کما کو رکھے کو کچھ کر نہ مرا دا پیو درا دے کو تو میں کاری کر بنا نہ مراد سو دفعہ کے میں توجہ دیتی کر کام دو وعلیکم السلام لالا کیا حال ہے خیر ٹھیک ہو جی پکا بڑا لے تو نہ لالا یہ تھوڑو دے ریڑی لائی بیٹھا کیوں کہ پیالے بڑا نہ کرو دے اے اللہ دا بندہ لے پیشن دکانے پکھا ہی بڑا دے تے چا بڑا دے تو دیکھو صحیح ہے کبیچہ سڑیا پہ بڑا دو واہ خدا خدا اپ کاری کریں چلا دیکھو پتہ کبیچہ سڑیا پہ والے دے مکالا مارا آیا میں اے جا دیکھو پتہ لگ جا کبیچہ سڑیا پہ اپ جا بناویں اوتھے جی میں کچھ آلے ٹوپ تیرا تے دوڑے چھکے تے ہوں میں کوئی کے کبیچہ سڑیا پہ اجے ہی آ کے تو پورے آو تو نو سن مکمل پھگیج گئے مکمل پھٹ چکے مکمل ریوائنڈ کرنی پڑی پیسے دے سب کتے ونو تابا منگوے نے ہیں او نو بتائی چوں گا کر جانے وا صرف 3000 روپے کو دا صرف 3000 تے کم کر دے تو بھی ہے تے 100 جگہ سویرے چاوے نو نو جڑی کجا آندی تا ہے اللہ دا بندہ منگائی ہے پکا بڑیا پیا ہوے پکا پیسے گن سائی ٹھیک ہے آویں نا وی آویں کلندرا اے کمپیوٹر نو چینج کر کے پورا تیار کر دے سارے بھائی کو تے کہ سڑیا پائے مائیں اوپر کے پٹ سچے ہوئے السلام علیکم سنگات میں ہاں سر نواز تو سانے دے پیو یوٹیوب چینل سین سرائکی تے فیس بک پیج فنی پرائم سنگات اگر ساری ویڈیو پسند آوے تے لائک شیئر کمنٹ لازمی کیتا کرو تواری سپورٹ دی ضرورت ہے سپورٹ کرے سو انشاءاللہ مزید چنگا چنگا ویڈیو تو کو دکھیسوں سنگات پیج کو ضرور فالو کرے سو فیس بک پیج فنی پرائم جتا غلطی ہوئے نا کمنٹ سا کو لازمی دسے سو تاکہ اساں اگلی ویڈیو دے وچ پورے وچ بہتری کر سکو بالکل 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 سنگا انشاءاللہ ضرور سجا نویں ویڈیو ایک ویڈیو آ رہا سن